جی ناظرین، ہم پہنچ رہے ہیں آٹا کے حوالے سے معلومات لینے۔ اس وقت موجود ہیں چٹی مٹی گول مسجد کے قریب۔ السلام علیکم جی۔ جناب، اجازت ہے تساں کول ادھر آنے؟ بیٹا ادھر ہو جاؤ۔ جناب نا ناں کیا ہے؟ قیصر صاحب، اگر تھوڑی جی زحمت کرو، اساں مدد دیو۔ تساں کدوں نی دکان کرنے ہو پے؟ 20 سال ہو گئے نے۔ کیمرے آلے تک کے دسو بھائی، آٹا تس کتھرا، جڑا گورنمنٹ آٹا دینی ہے، او کتھوں آننے ہو؟ کھلے پیڑوں۔ کھلے پیڑوں آٹا ڈی پی اپروں؟ جی، جی۔ گورنمنٹ نے؟ جی، جی۔ او آٹے ڈپو نا جڑا فوڈ انسپکٹر ہے، اس نا کیا ناں ہے؟ رضی صاحب۔ رضی صاحب۔ اچھا، اے دسو بھئی، ہن جدوں نے آننے ہو، تے اک واری وچ آٹا جس لے اچانک 1300 اپروں مہنگا ہویا سی، 1900 پر ملیا سی، اس لے کتنا آندا سی؟ اوہ کوٹے نا؟ ہاں، کوٹے نا بس، لیکن کوٹے نا کتنا سی ویسے؟ کوٹے نا کتنا آننے ہو؟ 20 من۔ 20 من دینے نے۔ ہر دکاندار کی یا کسے کی متا بھی دینے؟ اسیں 20 من دینے۔ تساں 20 من دینے۔ اس لے کتنے نا آندا سی؟ 1300 نا 1900 چ ملیا سی۔ تے 1900 نی پیمنٹ کر گئے، اوہ 20 من ہی آندا سی۔ جی، جی۔ 20 من نے تے مڑ گئے، کتنی دیر وچ وک گیا سی؟ اس جو ہی آیا، اس لے لوگ مگر پے گئے انہیں نے۔ نہیں، سارا اس وچ وک گیا۔ اچھا، کتنے وکیا سی اس ویلے؟ اس وچ کوئی 10، 15 ہزار روپے نقصان ہویا سی۔ 10، 15 ہزار نقصان ہویا سی۔ او کس طرح ہویا نقصان بھائی؟ ریٹ ڈاؤن ہو گیا مڑ۔ ریٹ مڑ گیا، ڈاؤن ہو گیا۔ ڈاؤن ہو گیا۔ 1300 اپروں کیا مڑ گیا؟ نہ، 1900 اپروں مڑ گیا، 1300 ہو گیا۔ ہاں، یہ 1300 ہو گیا، یہ ریٹ ڈاؤن ہو گیا سی، 1200۔ تساں مطلب ہے جڑے پہلاں ویچ چکے سو، 1900 نے اندر 1900 چ ویچ چھوڑے۔ جی، جی، کچھ۔ ہاں، کچھ ویچیا، کچھ بچ گیا۔ جڑا بچ گیا، او تے ظاہر ہے پھر تساں مڑ گیا 1300 دینا پیا۔ جی، جی۔ تے او پھر نقصان نا کیا حل ہویا سی؟ جگہ محکمے نال کیا گل کیتی سی؟ کافی انہاں نے نقصان کر انہاں کیا آکھیا سی بھائی، پیمنٹ؟ پیمنٹ جمع ہو چکی ہے۔ کہنے سن پیمنٹ جمع ہو چکی ہے، ہن واپس نہیں مل سکنی۔ تے تساں کی پھر آرڈر دتا نہیں بھائی 1300 نا ویچو، تے جے پیمنٹ واپس نہ سی ہو سکنی تے تساں کی کیوں آکھیا نے سستا ویچو؟ یہ گل اہم نہیں، غور نہیں کیتا اس گلا پر۔ سر، میں ریٹ ہی آ گیا، پھر گورنمنٹ کھاتی ہے۔ تے پھر اس چ ایک اور دوئی گل ہوئی۔ تساں اے دسو بھی تساں جنہاں کی 1900 بیچ چھوڑیا، گورنمنٹ نا ریٹ ہو گیا سی مڑ گیا 13۔ ہن جڑے بچ گئے 1300 وچ، او تے لے گئے، باقی تساں کولوں جڑے تساں لے نسن ویچے۔ جڑے 1900 نے ویچ بیٹھے سو، انہاں بندے پیسہ واپس موڑ کے دتا سی؟ انہیں دینا چاہیے سی اصولاً۔ بھائی تساں اسی واپس ہویا تے دے چھوڑ، واپس ہوئی نہیں۔ تساں ہی نہیں ہوئے۔ نہیں، ہن گل تاں تساں نہیں، تساں ہی نہیں ہوئے، تساں بندیاں کی واپس نہیں کیتے۔ لیکن جدوں تساں کی واپس نہیں ہوئے، تاں تساں سستا کیوں ویچیا؟ بس وہ نقصان نہ کرنا، پر ریٹ جو سرکاری گورنمنٹ نا آ گیا، کیا کر؟ گورنمنٹ۔ ہن اس پر میں رپورٹ بنانا پیا، تساں نہیں، نہیں، ہر دکاندار نہیں۔ صحیح ہے۔ تس کہنے ہو بھی جے او گورنمنٹ کول پیسے جمع ن، تے گورنمنٹ کی چاہینا نا واپس کرے۔ تے جے گورنمنٹ واپس نہیں کرنی، تے ذمہ دار کون ہے؟ اتھے جڑا افسر ہے، او ذمہ دار ہے نا، گورنمنٹ نا تے نمائندہ او ہے۔ تے اس وچ کوئی گل ہور تس آخنے ہو آٹے نے حوالے نال؟ کیا ایسا نہیں کہ آٹا تساں کیڑا ملنا، اس کس ناں نا آٹا خریدنے ہو گورنمنٹ کول؟ کشمیر آٹا۔ کشمیر آٹے نا دوئے آٹے مکس کر کے ویچنے نیاں خبراں وی ہیں۔ تساں تے آپوں انہاں نوں آکھن لگے نا تس ویچنے ہو۔ جی، جی۔ ایسیاں خبراں وی ہونیاں۔ اساں تاں کشمیر آنا، کشمیر ویچنے آں۔ جی ٹھیک ہے۔ ناظرین، ہماری یہ رپورٹ رہی۔ اس وقت ہم متعدد دکانوں پہ آ چکے ہیں اور یہ بات تسلیم شدہ ہے کہ 1300 کی ریٹ کی جو تھیلی تھی آٹے کی، وہ ان کو دی گئی 1900 کی، اور پھر فوری طور پر چند گھنٹوں میں یا کچھ وقفے سے انہیں حکم ہوا کہ آپ یہ 1900 کی نہیں سیل کریں گے، اب 1300 کی کریں۔ اب جو یہ اچانک بیچ چکے تھے وہ تو بک گئی، جو باقی تھی وہ انہوں نے حکم کے بعد، سننے کے بعد 1300 کی ہی بیچی۔ اب جو بیچ چکے، اس کی پیمنٹ جن سے لے چکے، ان کو چاہیے تھا کہ واپس کرتے، لیکن ان کو چونکہ 19 کا پڑا اور جو 13 کا بیچا، یہ اس کے لیے پریشان ہے کہ ہم نے 1600، 600 اضافی بھرا اور 1300 کا بیچا۔ تو یہ معاملہ، یہ ٹھہرے گا آ کر انکوائری، اور جو فوڈ انسپکٹر ہے کھلا پیڑا، جس کے پاس سمانی اور بنڈالا ہے، ان کے پاس۔ تو ہم اگلے لمحوں اگلی رپورٹ میں چلیں گے ان کے پاس اور دیکھیں گے وہ کیا کہتے ہیں۔ اور اس کے علاوہ متعدد دکانداروں کے پاس بھی ہم آ جا رہے ہیں۔ میں آپ سے مخاطب رہا چوہدری فضل الرحمان۔ پاکستانی زیر قبضہ جموں کشمیر کے ضلع بھمبر کے تحصیل سمانی اور اس وقت چٹی مٹی۔ میں عالی نیوز کے پلیٹ فارم سے، AALI اسپیس دے کے نیوز لکھیے، آل بیل آئیکن کو کلک کیجیے۔ اپنے ساتھی شجاعت اقبال کے ساتھ چاہوں گا اجازت۔ اللہ حافظ۔